سلام كمي تعلو كبرات تخطاتلتي فنوا إير تي في نلومي قدام 14 جنبوت فرق معلتم فرقان استدالو وزينا ومستنادو حيزنا لكم قريبنا لنا من كتالكم زعدم تصفالدت مبراتي إيه بقنت بتاعتو فيلم بريزيدنت إسياس بمغنيات موت بريزيدنت حبرات إمارات عرب ناي حزن ملغت سديدو كم سرطو نطفتات مقرابن معقاب حمد ماين أمارات زيبلو مرج أمخانو تقليتو عبزوب عن سبا مدبات أكاب قرابن انسسا زقرامن تقمقيمو مينيسترات مكلخار روسيان أمريكان بقوداي يوكرين ناي تليفون ركبا كايدو اب نيجيريا بسنك تصدتاو زي مرققا لعلى 18 مليون قلعو كم معدة مرتريحيهم تبعيدو إسرائيل معربا وقماقم تهانس أزلا زي حقا وسفاراتات كتتعرض حقرات أوروبا تصوي بريزيدنت إسياس أفوركي بمخنيات موت بريزيدنت حبرات إمارات عرب الشيخ خليفة بن زايد آل نهيان تمالي باسم حزب المنقستن إيرترا ناي حزن ملغتي سديدو بريزيدنت إسياس ناب وراس عرات أبو دابي الشيخ محمد بن زايد آل نهيان مختل بريزيدنت الشيخ محمد بن راشد آل مختومن أب السددو ملغتي نهزب المنقستن حبرات إمارات عرب صنعات تمنيو كابكل تشحن 4 بريزيدنت حبرات إمارات عرب كوينو كقلقل صنح الشيخ خليفة بن زايد آل نهيان تمالي 13 جنبوتي أما ب7 عمد عدميو بحمام عريفو مينستري حرشان بعل سلطان أقرابن انسسا زقدامن كون سرطو نطفتات مقرابن معقام حمدن ماين مسرت كل انتناو حرشاو لمعات بمخانو بزحيلة كدفعلو أزغاخيرهم بملكة أبصاب استدالو وتحستلو ياسين صالح كاربايو كوم زسرطو نطفتات مقرابن معقام حمدن ماين أمارات زي بلو مريجان حداثة مريت هاجرنا بمخانو بزحيلة كدفعلو منستر حرشان بعد سلطان أقرابن انسسا زقرامن بمخنيات 15 جنبت هاجراو معالتي حاملة يوفري أبزوصو حبراو ملأختي تسويعهم مريت هاجرنا بسنكي بحرياو مسرحاتن زي وحس أطاق مادك سبن شفنا أقرابن فريامنتون الناقودة أباسكا في درجة خمزبت حازت أغسط ملأختي حرشاو لمعاتنا أماي كوعتات بزتكبر متكال أقرابن مسرح زالاتاتن انت زي تسني كوا حاسكم زي كالب محبار منغستي إرترا نزحكي أبقمت بمئتاو أبزحلفة 31 عامتات هزب الزماء أما أكاب حمدن ماين مقرابن زاتو كورنت فتات تحدثو مريت كسلات المصنوحن مهلاون أبرهم اتي حبراو ملأختي أسعبو أزوم تفتات ودباتن تعقنتن نخونو أب كل تشحن شدشتن حيال تعاري نحملا يوفري زبل عبي هاجراو مدب مبقاس عمت متى عصرتو حموش جنبت كم زجمجمو يجبر كم زلب مقلاص اتوفري بمنصر علامو ولا كمقلل أبركتو زي كحر انتخونه كابتي زعممو اتسترفو ازي خمس عبي اسميرلهم اتي كاب قربا عمتات اتحيزو اتابعي انفتح زلو بوداوتات اكلات منغستي محبرات تمهرو كوماتن قدسات والقسباتن زكايا زلو نطفتات مقرابن معقاب حمدن ماين وتصيتو بقلل سلازيت امت بزل على الدرخيت كقصل ززخاخرت ملأختي بدرجة منغست زدالو فلسطات نتقلب ملأ هاجر سلازي اكل عدتات ابيات تمهرتن كالوت تكالاتن مزمل كوتم كيلاتات بملزاب ببعقمن فلسطات اقراب امدلاو اجامم كبركتو تلابين اتمل اختي اب موداتا مأكاب حامد ما ينزح مرتو مفواس ما يكوعتات مسرت كل انتنا وحرشاولو معات كم زخون مقبار نطفتات مقراب اب كل قصلاتات حبرتسب بدرجة قديتا مسققار حزاتتات بموحاسن بمصفحن بحريو بزحنت مسسان كم اون اماراتتات ساعات بمبزح برست اقرام من كايكر فعلهم الزهاخيرم أبزوب عن سبا نوزوباتات إلى برعد حجاز حمل مالون عتا كليزانن أب عمتا كلتشحن عسران حدن أب أكابا كبابي بحفشا هابت قربن انسسا زقدا من دما بفلاي أتوكيرو استسلاسل نتفتات تقمقيمو بعصر دخلت جنبوت أب إيدن وزوبا إلى برعد أب استخايد ركب حلافي بعل سلطان أقرابن انسسا زقدامن زوبا عن سبا أتو دبساي ولداي مدبات أب أقرابن انسسا زقدامن أدمعنت نخلوه وهدت تساتفتي أقدا سموخانو بمتقاس قون نتي نايمعك أماين حمدن مقرابن نتفتات أقراب كيبرسون كيقرصون صنع حلوان قصص رنك قبرالهم تدابيو
حلقة ستاف كفل سراويت 34 ميجر تخلى بين بوغنو برست أقراب مقتعن نمسسانو مسرحن ناي كلو زيغا حلافنت مخانو تغيسو عب برست هاب تغرب مستوعفورو ترير حقاو سقومتي كوستدلهم كمزقبع قليسوهم أبت جمجام عدتات أبت تحزان التعاقبان هبت جرب تمكرو كل وعوت حجاز سلزخونة كدفعلو نورياتن زبيتا وحلكن تبعيلو زقرت أقرب دما ملؤ بملؤ قادون تزيبله أبزحش درجة كم زركب تجليسهم أمور داتا كونتات مبقلاويان أقرب بصوصين مفلات قصرام عينتهمن زركبلو كبابن بجبو تسأنيعو كسندن جبو عقابه كجبر اللومن لبوا قريبو بعل سلطان أقرابن انسسا زغدامن أب عقابن لمعاتن أقرابن انسسا زغدامن زتكورة عودة زت أكايدو وكيل إرينا نازريت ولدو نزدالو تصبصاب ليديا تخل مريم بعل سلطان أقرابن انسسا زغدامن وحس لمعات بوهدتن تساتافنتن مشارخت بزبل تيما بدرجة زبا مأكل أب عقابن لمعاتن أقرابن انسسا زغدامن زلو أفلطون تساتافنتن مبرح زعلم عودة زت تمالي 13 قنبت أب أدراش من محدار زبا مأكل أكايدوم وانا أكايد سرحنا يتبعال سلطان كولونيل كنفهابتم أبز اسمعوك قال تعودة زت مغط سلطانيتي بدرجة هاجر زتخايدة مخانو بمتكاس وتسيت مقراب أب حدا رفتي وياب حدا عمت زيكونه أب عمتات توهليلو زرق مسرح سلزخونه نزل على سرحن وتسيتون مبقاس كم زدلي أجنزيبوم نقند عمامات مشارخ تأكلات مالت من محدارات حالتات مكل خالنت أتتان كمون مينسترتاتن كالو تأكلات زملكت مبره زهابة كولونيل كنفة زبزح حرومن عداون حزاتتات سانقبو مكتتالن حلوان تتحيسو نبرسة تقاليعو سلزلو نام نبر نملاسو زتخايدة مصنعتتات نمتقبارن نمعواتن ترى أم حدرتن كالو تأكلاتن كعزز أزخاخيرون حلافج أنفر عقابن لمعاتن أقراب أتو موسي روبيل بواغنو كأندت أنكتات برسة أقراب دحر مزرزار نمبدهن نزبرة سداقم نملمعن كايدو زلوهم نتفتات زرزيروم تساتفتي بواغنوم تقبارة حقراو وفر حملاي لمعاتن مدنفع أم براخ نقحاتن حالوان عطوب سقوم تسات كوسد منش مايكو وحاس زتتخلف التسات قبو كتتلن نابيوتن كقبرلو كمون تساتفو زيقاتات أم مدبات معقاب ماين حمدن بحافشة مقراب دما بفلاي كعزز تلابيوم إذا توهيبو زلو مصنعتن جمجامن بيشبوت قريبو زلو جبراو نخون انتاك نقبر لنا كاب تحتي جمير كخبنا عدي حدا قرص ودابي هاليو بب وانو زدهسسن زچبتن صقم تليقا اب غزي زفتحن اواداد بادلو بصبصاب ملك زقرب كاب صبصاب تبغيسكا اولوتان اونتان كميغركا تفليلو نصور زخونه ناي سراح مدبن أواداد وان قصرن كجبروا له قرب كل حبرة السب يتخلى كل حبرة السب يتخلى مالت باجت وفيلو وفر كايو هجا أبا حلواجن دارجع أبقى ترات أب حدثات تراح استوسن غينوس معك قرب مستقور نختم عيداتو نختم عيداتو تخينو كله نباري ويزملكو تأكل بزختم عيدو الله أني أبا حلو كساتف خلاله إذا نزيل كنا وحصود نقبأنا نيجرب تدعى كنا تقطع خيلنا قط أب ساعات كنا أتوخن كإلا لنا قال ولا بوحدون أم محداراتهم نيقولنا تات مخصوص كله من محدار حزبي يسعري ناي مايت أجمعتك إزيتات كله كوادة دلخ إلا له وانا أكايد سرح من محدار زوبا مأكل أتوزر إتوالد برهان أبز اسمعو مزازة مقال كلهم أكلات منقستي أم عقاب حمدن ماين أتو كيروم كسرحو عقمتاتنا نبرتي أوها هيدوم دما وتسيتاو سرح كعمو أزها خيروم واناون أقداسني مسيوتنا خازت أساسري نحنا غنهولو نحر خوينا معقاب حمدن ماين بزحية لك نسرح كنكل لنا أقرب كنتكل كنكل لنا مريتنا خنكنا كنكل لنا نزقت صل ولدو كان السقاقرا بوحستان نحر خوينقن سعرن سرحن يدلينا ودابي يدلينا قسقاس يدلينا سلذي أقداس النت نايتي عودة ذاتي تردينا بقبو خنكاتاتلن كنكاتعن نتصور زخونه بدوات كنوت إلابو
ቤት ጽሕፈት ጠቅላሊ ኦዲተር ኤርትራ ኣብ መላእ ሃገር ካብ ዝነጥፉ ትካላት መንግስትን ዝመፁ 9 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 32 ውሽጣዊ ኤዲተራት ኣብ ስርሖም ዝሕግዞም ስልጠና ሂቦ እቲ ካብ 9 ክሳብ 13 ግንቦት ኣብ ማእከላይ ቤት ጽሕፈት ዝተዋህበ ስልጠና ፋይናንሳዊ ኦዲት ሕጋውነትን ምእዝዙነትን ኦዲት ኣፈጻጽማ ምሕደራዊ ስራሓት ውሽጣዊ ስርዓተ ቁፅፅር ምሕደራ ስግኣት ምፅራይን መርመራን ፍሉይ ኦዲት ከምኡውን ካልእ ምስኡ ዝተኣሳሰር ዛዕባታት ዘተኮረ እዩ ነይሩ ቀንዲ ዕላማ ናይቲ ስልጠና ካብ ዝተፈላለዩ ትካላት መንግስቲ ኣብ ውሽጣዊ ኦዲት ዝነጥፉ ኣባላት ዝጸንሖም ድኽመት ንምፍዋስን ደረጃ ፍልጦም ክብ ንምባልን ምዃኑ ካብ ቤት ጽሕፈት ጠቅላሊ ኦዲተር ኤርትራ ዝተረኸበ ሓበሬታ የረድእ ቤት ጽሕፈት ጠቅላሊ ኦዲተር ኤርትራ ዋና ዳይሬክተር ኦዲት አቶ መንግስ ዳኞው ኣብ ዘስምዑ መዕፀዊ ቃል እቲ ብውሽጣዊ ዓቕሚ ዝተዳለወ ስልጠና ንተራን ሓላፍነትን ውሽጣዊ ኦዲተራት ዘነፅር ፍልጠቶም ዘስፍሕን ንጥፈታቶም ዘማዕበልን ከም ዝኾነ ጠቂሱ ተሳተፍቲ ንዘርኣየዎ ተገዳስነት ሞጊሱ ቤት ጽሕፈት ጠቅላሊ ኦዲተር ኤርትራ ኣብ 2016 ዝጀመሮ ስልጠና ኦዲተራት ንሓምሻይ ግዚኡ የካይድ ምህላው ዛጊድ ድማ 250 ኣባላት መንግስታውያን ትካላት ከም ዝተሳተፍዎ ይፍለጥ እዚ ኣገልግሎት ቴሌቪዥን ኤርትራ ዝስዕብ ኣህጉራዊ ዜናታት እዩ ምክትታልኩም ክትቅጽሉ ደጊምነ ብኽብሪ ይዕድም ሚኒስትራት ምክልኻል ሩስያን ኣሜሪካን ትማል 13 ግንቦት ብጉዳይ ዩክሬን ናይ ቴሌፎን ርክብ ኣካይዶም ይኹን እምበር ኣብዚ ኩናት ዩክሬን ድሕሪ ምጅማሩ ናይ ፈለማ ዝኾነ ርክብ ዝኾነ ዝተበፅሐ ምርድዳእ ከም ዘየለ ተገሊጹ ክልቲኦም ላዕለዎት ሰብ መዚ ኣብ መፋረቕ ዝሓለፈ ወርሒ ለካቲት ተመሳሳሊ ርክብ ኣካይዶም ምንባሮም ዝጠቐሱ ጸብጻባት ኣብ ትጋጣሚ እውን ኣብ መንጎ ሃገራቶም ንዘሎ ፍልልያት ንምጽባብ ክረዳድኡ ከም ዘይከኣሉ ይሕበር ኣሜሪካ ንሩስያ ኣብ ወተሃደራዊ ከበባ ንምእታው ኣብ ሰሜንን ምብራቕን ኤውሮጳ ብእትገብሮ ዘላ ምስፍሕፋሕ በቲ ሓደ ንዩክሬን እትህቦ ዘላ ገዚፍ ወተሃደራዊ ደገፍ ድማ በቲ ካልእ ምስ ሩስያ ዝጸንሓ ፍልልያት ብቐሊሉ ዝጸብብ ከም ዘይመስል ወተሃደራውያን ተንተንቲ ይእምቱ ኣብ ናይጄርያ ብሰንኪ ጸጥታው ዘይምርግጋእ ልዕሊ 18 ሚልዮን ቆልዑ ካብ ማኣዲ ትምህርቲ ርሒቖም ምህላዎም ጸብጻባት ሓቢሮም ብመሰረት እቶም ጸብጻባት በቲ ጸጥታው ዘይምርግጋእ ልዕሊ 11,000 ኣብያተ ትምህርቲ ስርሐን ከቋርጻ ከም ዝተገደዳ ተፈሊጦ 300 ካብቶም ካብ ማኣዲ ትምህርቲ ተኣልዮም ዘለዉ ቆልዑ ደቂ ኣንስትዮ ምዃንን ኣብቲ ጸብጻብ ተጠቒሱሎ ኣብ ናይጄርያ ኣብ 2021 ልዕሊ 1500 ተምሃሮ ብዕጡቃት ከም ዝተጨውዩ ዝጠቕሱ ጸብጻባት ዝበዝሑ ካብኣቶም ድሕሪ ዝተኸፍለሎም መባድልቲ ገንዘብ ነፃ ክልቀቁን ከለዉ ገለ ድማ ዛጊት ደሃዮም ከም ዘይተረኽበ ይረድኡ ኣብታ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ዝንቀሳቐሱ ሽበራውያን ኣብ ኣብያተ ትምህርቲ ዘካይዶ መጥቃዕትታትን ጨውያን እናሓየለ ይመጽእ ብምህላው ካብ ማኣዲ ትምህርቲ ናይ ዝርሕቑ ቁፅሪ ቆልዑ ኣብዚ ዓመት እዚ መሊሱ ክዛይድ ከም ዝኽእል እቶም ጸብጻባት ይእምቱ 15 ሃገራት ኤውሮጳ እስራኤል ኣብ ምዕራባዊ ገማግም ተሃንጾ ዘላ ዘይሕጋዊ ሰፈራታት ከተቋርጾ ጸዊዐን እዘን ጀርመን ፈረንሳን ኢጣልያን ዝርከበን ሃገራት እቲ ስጉምቲ ኣብ መንጎ እስራኤልን ፍልስጤምን ንዘሎ ምትፍናን መሊሱ ዘኽርር ንጸጥታ ዞባ ማእከላይ ምብራቕ ድማ ኣብ ሓደጋ ዝእቱ ምዃኑን ሓቢረን ዘለዋ እስራኤል ኣብቲ ብውግእ ጎቢጣ ዝሓዘቶ ምዕራባዊ ገማግም ልዕሊ 4,000 ተወሰኽቲ ኣባይቲ ንምህናጽ መደብ ከም ዘለዋ ይዝከር እስራኤል ነቲ መስርሕ ክተቋርጾ ካብ ሓያሎ ወገናት ንዝቐርበላ ዘሎ ጻውዒት ዕሽሽ ክትብሎ ምጽናሓ ይግለጽ እቲ ሃገር ኣብቲ ኣብ 1937 ጎቢጣ ዝሓዘቶ ከባቢ ልዕሊ 700,000 ዜጋታታ ኣስፊራ ከም ዘላ ይጥቀስ ኣብ ከተማ ኒው ደልሂ ህንዲ ትማል 13 ግንቦት ኣብ ንግዳዊ ህንፃ ብዘጋጠመ ሓደጋ ባርዕ ከቢድ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ወሪዶ ብሰንከቲ ኣብ በዓል 4 ደርቢ ህንፃ ዝተኸስተ ሓደጋ ብውሕዱ 27 ሰባት ክሞቱን ከለዉ ሁስያ ዝርከቦም 10 ካልኦት ከም ዝቆሰሉ ሰመዚ ስርሒት ምድሓን ህይወት ህንዲ ገሊጾም ብዝተኻየደ ናይ ምድሓን ህይወት ስርሒት 60 ሰባት ብህይወት ከም ዝሰረሩ ተፈሊጡሎ ጠንቅቲ ሓደጋ ንምፍላጥ መርመራ ይካየድ ከም ዘሎ ዝገለጹ ሰመዚ ህንዲ ላሕኩ ጋዝ ክኸውን ከም ዝኽእል ኣፈናዊ ግምታቶም ሂቦም ኣለዉ
ኣብ ህንዲ ሓደጋታት ባርዕነት ኩን ከጋጥም ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝተቕሱ ጸብጻባት ኣብ 2019 ኣብ ከተማ ኒው ደልሂ ብዝተኸስተ ባርዕ 43 ሰባት ከም ዝሞቱ የረድኡ ቻይና ንግዝኣታዊ ኣህጉራዊ ሕግታት ከም እትኽብር ብምሕባር በቲ ጉዳይ ካብ ኣውስትራልያ ንዝመጻ ክሲ ነጺጋቶም ኣውስትራልያ ኣብ ስለያት ትነጥፍ መርከብ ቻይና ናማያዊ ግዝኣታ ከም ዝቐረበት ብምሕባር እቲ ስጉምቲ ንግዝኣታዊ ሕግታት ዝጥሕስ ምዃንያ ትማል 13 ግንቦት ከሲሳ ይኹን እምበር ቻይና ኣብ ከምዚ ዓይነት ንጥፈት ከም ዘይትዋፈር እኳ ደኣ ብትሪ ከም እትቃወሞ ኣፍሊጣላ እዚ ሓድሽ ምዕባለታት እዚ ነቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝጸንሐ ዲፕሎማስያዊ ዘይምቅዳው መሊሱ ከጋድዶ ከም ዝኽእል ተንተንቲ ፖለቲካ ይእምቱ ኣውስትራልያ ወተሃደራውን ጸጥታውን ዓቕማ ንምምዕባል ብቕንዱ ድማ ንቻይና ንምቅዋም ምስ ሃገራት ምዕራብ ዝጸንሐ ኩል መድያዊ ዝምድናታት ተደንፍዕ ከም ዘላ ዝፍለጥ ኮይኑ ቻይና ነቲ ስጉምቲ ክትቃወሞ ጸኒሓላ ኣውስትራልያ ዘመናውያን ሳብማሪናት ንምውናን ዝኽእል ምስ ኣሜሪካን ብሪጣንያን ዝኸተመቶ ጸጥታዊ ውዕል ንቻይና ከም ዘቆጥዓ ኣይርስዕን እቲ ውዕል ንጸጥታውን ወተሃደራውን ሚዛን ሓይሊ ዞባ ኤስያ ፓሲፊክ ኣብ ሓደጋ ዝእቱ ምዃንእን ቻይናን ሩስያን ዝርከበን ሃገራት ዝገልጻ تمالي 13 ግንቦት ኣብ ሰሜናዊ ምዕራብ ሶርያ ብዝተኻየደ መጥቃዕቲ ሚሳይል ብውሕዱ 12 ኣባላት ሰራዊት ሃገር ከም ዝተቐትሉ ማዕከናት ዜና ኣቃሊሐን በቲ ኣብ ኣውራጃ ሓለብ ዝተፈጸመ ሽበራዊ መጥቃዕቲ 14 ካልኦት ከም ዝቆሰሉ ዝሕበር ዘሎ ዛኪት ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ኣብ ሶርያ ምትእትታው ብዝገብራ ዘለዎ ሃገራት ምዕራብ ዝተመወለን ዝተወደበን ክኸውን ከም ዝኽእል ግን ግምታት ሰመዝ ሶርያ ኣሎ መንግስት ሶርያ ኣብ ሃገሩ ዝንቀሳቀሱ ሽበራውያን ካብ ሃገራት ምዕራብን መሻርክተንን ናይ ዕጥቂ መድሃኒትን ካልእን ደገፍ ከም ዝግበረሎም ክኸስስ ጸኒሑ እዩ ብኻልእ ወገን እቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ዕላማታት መንግስት ሶርያ ተረጋጋሚ መጥቃዕትታት ከተካይድ ንዝጸንሐት እስራኤል ዝተፈጸመ ክኸውን ከም ዝኽእል ገለ ወገናት ይእሙቱ ኣለዉ ኣብ ሶርያ ካብ 2011 ዝተኸስተ ግዳማዊ ምትእትታው ብዘስዓቦ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላው ልዕሊ 350,000 ሰባት ክቕተሉ እንከለዉ ሚልዮናት ግዳይ ስደትን ምምዝባልን ኮይኖም ምህላዎም ጸብጻባት ይጠቕሶም ፊንላንድ ምስኪዳን ሰሜን አትላንቲክ ኔቶን ምጽምባር አውጽያቶ ዘላ መደብ ምስተተግብሮ ቆልጦፍ ናይ መልሰ ግብር ስጉምቲ ከምትወስድ ሩስያ አጠንቂቃ እትመደብ ንጸጥታ ሰሜን ኤውሮጳ በሐፈሻ ንሩስያ ድማ ብፍላይ ጸጥታው ስጋት ከም ዝፈጥር ዝሐበረ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሩስያ ሃገሩ ኢዳት አሚራ ከም ዘይትዕዘቦ ትማል 13 ግንቦት ኣብ ዘውጾ መግለጺ አፍሊጦ ይኹን እምበር ሩስያ ኣብ ልዕሊ ፊንላንድ ክትወስዶ ብዛዕባ ትኽእል ስጉምቲ ዝሃበቶ ዝርዝር ሓበሬታ የለን ፊንላንድ ምስ ሩስያ ብቐጥታ ስለትዳወብ ምስ ኔቶ ምጽምባራ ንሩስያ ቀጥታው ጸጥታው ስጋት ከም ዘለዎ ይዝግለጽ እቲ ሃገር ናብ ትኺዳን ንምጽምባር ኣብ ዝመጽእ ሳለስቲ ወግዓዊ ሕቶ ክትቐርብ ከም እትኽእል ግምታት ኣሎ ሽወደን እውን ናብ ኔቶ ተመሳሳሊ ሕቶ ንምቕራብ ትጓየ ከም ዘላ ዝፍለጥ ኮይኑ ሩስያ ብዕቱብ ትከታተሎ ከም ዘላ ትሕብር ኔቶ ናብ ምብራቕን ሰሜንን ኤውሮጳ ዝገብሮ ዘሎ ወተሃደራዊ ምስፍሕፋሕ ኣካለቲ ንሩስያ ኣብ ከበባ ንምእታው ከካይዶ ጸንሐ ወፍሪ ምዃኑ ይጥቀስ نيلوم قدام 14 ግንቦት ፍርቅ መዓልትን ፈረቓን ዝተላለወ ዜናዊ መሰናድኦ ንምዝዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም ፕሬዝደንት ኢሳያስ ብምኽንያት ሞት ፕሬዝደንት ሕቡራት ኢማራት ዓረብ ናይ ሓዘን መልእኽቲ ሰዲዱ ኮም ሰረቱ ንጥፈታት ምግራብን ምዕቃብ ሓመድን ማይን ኣማራጽ ዘይብሉ ምርጫ ምዃኑ ተገሊጹ ኣብዞባ ዓንሰባ መደባት ዕቃበ ኣግራብን እንስሳ ዘገዳምን ተገምጊሙ ሚኒስትራት ምክልኻል ሩስያን ኣሜሪካን ብጉዳይ ዩክሬን ናይ ቴሌፎን ርክብ ኣካይዶም ኣብ ናይጄርያ ብሰንኪ ጸጥታው ዘይምርግጋእ ልዕሊ 18 ሚልዮን ቆልዑ ካብ ማዕዲ ትምህርቲ ርሒቖም ተባሂሉ እስራኤል ኣብ ምዕራባዊ ገማግም ተሃንጾ ዘላ ዘይሕጋዊ ሰፈራታት ከተቋርጾ ሃገራት ኤውሮጳ ጸዊዐን ንሰዓት ዝተዳለወ ሓፈሻዊ ዜና መሰናድኦ ብስተዛዚሙሎ ስለምክትታልኩም ኣዚና ነመስግን ብሩኽ መዓልቲ